السلام عليكم ورحمة الله طلاب الخامس. إن شاء الله سوف أقوم بشرح القطعة الخاصة في الوحدة الخامسة in lesson 9 اللي هو عنوان اللسن if only I had listened. فقط لو استمعت if only I had listened. طبعا القطعة راح يكون اسمها دانا ستوري، يعني القصة اللي خاصة بشخصية اسمها دانا. فإن شاء الله راح أقوم بقراءته وأوضح لكم بالتفصيل. إذن عندنا Dana الناصر tells Team magazine about the worst day of her life and her biggest regret. دانا الناصر هي شخصية تخبر مجلة المدرسة عن أسوأ يوم في حياتها وندمها الأكبر. Last month my friend ليلى الفايد، الشهر المنقضي صديقتي ليلى الفايد invited me to go to the park for a picnic with her family. دعتني أن نذهب للمتنزه ونذهب في رحلة مع عائلتها. I was really looking forward to it. أنا كنت جدا أتطلع لهذه الرحلة. I always have fun when I am with ليلى. أنا دائما أستمتع بوقتي عندما أكون مع ليلى. I always have fun when I am with Layla, and it's always nice to get away from my own family for a change. وأيضا هي فرصة جميلة أنه أنا يعني أبتعد قليلا عن عائلتي من باب التغيير. Unfortunately, لسوء الحظ, my little brother فيصل heard about the picnic and said استمع بموضوع العطلة استمع بموضوع السفرة and said وقال he wanted to come too. إنه هو أيضا يريد المجيء. He is only 9 and he is a bit silly sometimes. عمره فقط 9 سنوات وهو في بعض الأحيان يكون يعني سخيف جدا. For example, على سبيل المثال, he likes pulling Layla's long hair and he usually tries to make Layla and me play football with him. دائما يعجبه يجذب شعر ليلى الطويل ودائما يعني يجبرنا أنه نلعب كرة القدم معه. It can be quite annoying for us when we just want to chat and listen to music. هذا الشيء طبعا راح يكون جدا مزعج بالنسبة لنا، خاصة إذا احنا نريد مثلا نتبادل الحديث or listen to music أو حتى نستمع إلى الأغاني. So when he asked me to take him on the picnic with ليلى، عندما يعني أراد من عندي أو طلب من عندي إنه هو يعني أسمح له بالقدوم بالسفرة مع ليلى. Of course I said no. بالطبع أول إجابة كانت no، كلا. And then I didn't think about it again. ولم أفكر بها بعد الآن. On the day of the picnic في يوم السفرة I got up early and got my things ready. I had made two big cakes to take with me and I had bought fruit and some bottles of lemon. أنا يعني في يوم السفرة نهضت مبكرا وعملت قطعتين من الكيك الكبار، وأيضا اشتريت بعض الفواكه وأيضا عصير الليمون. ليلى and her family had agreed to pick me up at my house at 10 o'clock. اتفقنا أنه ليلى وعائلتها يأتون ويصطحبوني يأخذوني من بيتي at 10 o'clock في الساعة 10. At 9:30 في الساعة 9:30 فيصل came into the sitting room with his sports bag. في هذه الساعة فيصل جاء إلى غرفة الجلوس ومعه حقيبته الرياضية. I am ready to go. أنا جاهز للذهاب. He said. هو قال. When's Layla going to be here? متى يعني تقدم أو تجي ليلى؟ I was so angry I didn't answer him. أنا كنت جدا غاضبة لدرجة أنه ما جاوبتونه. And he went to look for mom. وهو ذهب وليبحث عن والدتي. A few minutes بعد دقائق بسيطة my mother came into the sitting room with him. والدتي جاءت إلى غرفة الجلوس معه. Why can't فيصل go with you? لماذا لا ليس باستطاعة فيصل الذهاب معك؟
She asked. هي سألت. He will be good this time. سوف يتصرف يعني بشكل جيد هذه المرة. I said sorry mom. لقد قلت آسف يا والدتي. I can't take him. أنا لا أستطيع أن أخذه. ليلى and her family don't have room in the car. طبعا هون يا طلاب ننتبه انه هون room ما معناته غرفة. don't have room in the car يعني ما عندهم مساحة بالسيارة. يعني لا ليلى ولا عائلتها عندهم مساحة في السيارة. I didn't know if this was true. بالطبع أنا ما كنت أعرف إنه هي كان عندهم مساحة لو لا. But it stopped فيصل and my mother arguing with me. ولكن هذه الحيلة أوقفت فيصل ووالدتي arguing من النقاش with me. At 10 o'clock في الساعة 10 I hear the الفايد's car and ran outside. سمعت صوت سيارة الفايد and ran outside to meet them حتى ألتقيهم. My mother and Faisal never saw that the الفايد's were taking 2 cars to the park. والدتي وفيصل لم يلاحظوا أنهم كانوا ذاهبين بسيارتين إلى المنتزه. And there was plenty of space. وكان هنالك الكثير من المساحة in both of them في كلتا السيارتين that day في ذلك اليوم. It was fun at the park to start with. لقد يعني كان جدا ممتع ذلك اليوم في المنتزه. Everyone loved my cakes. الجميع أحب الكيك اللي قامت بصناعته. ليلى and I talked for ages. طبعا هوني عندنا for ages هاي exaggeration يعني صيغة مبالغة. أنا وليلى تكلمنا لقرون يعني كناية أنه هي متكلم لوقت طويل. About our plans for the future. عن خططنا المستقبلية. We played on the swings. لعبنا بالمراجيح and ran about. وأيضا يعني قمنا نجري بالأرجاء. And we played cards. ولعبنا الورق. The weather was perfect. الجو كان مثالي. Not too hot and with a nice breeze. يعني كان ما حار ومع نسيم هادئ breeze. Suddenly فجأة at 2 o'clock everything changed. في الساعة 2 كل شيء تغير. I got a phone call on my mobile. أنا حصلت يعني أو جاءتني مكالمة on my mobile على الهاتف مالي. It was my mother. She told me that فيصل was in hospital. لقد كانت والدتي أخبرتني أنه فيصل كان في المستشفى. After I had left the house. بعدما غادرت البيت. He had gone out on his bike without telling her. يعني بعد ما أنا غادرته he had gone out. ذهب في الخارج on his bike على دراجته without telling her. بدون إخبارها يعني بدون إخبار الوالدة. A car had hit him. A car had hit him. إذن سيارة صدمته. He was unconscious. He was unconscious. إذن هو كان فاقدا للوعي. And he had a broken wrist. ولديه معصم مكسور. My mother was crying. والدتي كانت تبكي. The Alfaids drove me straight to the hospital. عائلة الفايد drove me straight to the hospital يعني بشكل مباشر إلى المستشفى. My parents were there already. أهلي كانوا هنالك بالفعل. فيصل was still unconscious. وفيصل ما زال فاقد للوعي. And he looked very white. وهون بدأ لونه جدا شاحب. ما نقصد بينه أبيض يعني هون نقصد شاحب اللون. There was some blood on his forehead. كان هنالك بعض الدماء على جبينه forehead. And a big cut on his cheek. وجرح كبير على خدوده. The doctor told me that my brother was going to be okay. إن أخي سوف يكون بخير. But I felt terrible. ولكن شعرت بشعور سيء. My first words to my mom were. الكلمات الأولى لوالدتي كانت I wish I had taken him to the park. أتمنى لو اصطحبته معي إلى المنتزه. I wish I hadn't been so selfish. أتمنى لو أني لم أكن جدا أنانية. If only I had listened to you mom. فقط لو استمعت لك يا والدتي. طبعا يا طلاب نركز إنه هوني
استخدمنا أساليب الندم regret هوني اللي هو if only أو I wish زائدا الماضي التام. فيصل was unconscious for 3 days. فيصل كان فاقد للوعي لمدة 3 أيام. We were all sick with worry of those 3 days. كنا كلتنا نشعر بشعور سيء مع ألم for those 3 days لهذه الأيام الثلاث. But in the end everything was okay. ولكن في النهاية كل شيء كان بخير. On the 4th day في اليوم الرابع he woke up and asked for ice cream, sweets and lemon. في اليوم الرابع هو استيقظ وسأل راد له آيس كريم وسويتس وليمون. Everyone laughed and the doctor said he could come home. والدكتور قال هو ممكن يرجع للبيت. ليلى came to see him a few days later at home. ليلى جاءت لزيارته بعد بضعة أيام في البيت. Although his broken wrist was in a plaster cast. بالرغم أنه هو كان يعني الرسغ مجبس. He still managed to pull her hair. ولكنه استطاع أن يجذب شعرها مرة أخرى. إذن يا طلاب كانت هذه القطعة الخاصة بدان ستوري. أريد من عندكم أن تكتبون الكلمات الصعبة وتفهموها، ومن ثم بعد ذلك إن شاء الله نقوم بحفظ الكلمات والأسئلة المتعلقة بها. والسلام عليكم ورحمة الله.